السلام عليڪم پيارا دوستو جيئن ته مان اڄ يوٽيوب چينل مشتاق پرديسي تي حاضر ٿي رهيا آهيان جو ڄاتل سڃاتل ڪهاڻيڪار فقير معروف سولنگي ديس ۾ هجو پرديس ۾ هجو جاٿي به هجو جهڙي به حال ۾ هجو هنڌ ۾ هجو بستري ۾ هجو ڪم ۾ هجو ڪار ۾ هجو السلام عليڪم پيارا دوستو اڄ مان توهان کي هڪ نئين ڳالهه ٻڌائيندم بادشاهه جي ڀاڳوند بادشاهه هاڻي انهي جو ڏسون ته ڀاڳوند بادشاهه جو ڀاڳ ڪيئن ٿو ٿئي جا بادشاهه اهو پنهنجو ڪهڙو ڪارنامو اٿس يا ڪهڙي ڳالهه آهي جنهن ۾ ڀاڳ وند نالو لکيو اٿس ڀاڳ وند بادشاهه ته هن جو ڀاڳ ڏسون ته ڪيئن ٿو کلي هن ڪهڙيون تڪليفون ڪهڙا ڪشالا ڪهڙي محنت ڪري ۽ پنهنجو ڀاڳ هن کي الله ڏنو هاڻي مان ڳالهه شروع ٿو ڪيان ڀاڳ وند بادشاهه جي هڪڙو هو بادشاهه پنهنجي لڪشر کي لڪشر کي حڪم ڪيائين ته گهوڙا تيار ڪيو سڀاڻي شڪار تي هلڻو آ. هلنداسين جنهن ۾ سامهون شڪار پنهنجي اٽالي سميت جهنگ ڏي روانو ٿيو. جهنگ ڏي روانو ٿيو، اوچتو ئي اوچتو هڪ هرڻ وڻن جي جهڳٽي مان نڪتو، وڻن جو جهڳٽو معنيٰ گهاٽا وڻ ها، انهن مان اوچتو هنن جي سامهون نڪتو. نڪتو بادشاهه جي سامهون ٿي اڳتي وڌي ويو. نڪتو به خلق ته وڏي هئي پر بادشاهه جي سامهون چڙهيو. بادشاهه انهي هرڻ جي پٺيون لڳي پيو. ڀڄ ڀڄان هل هلان، ڀڄ ڀڄان هل هلان، جهنگو بادشاهه جي تير تي نشان تي هرڻ اچي ڪونه پيو. نيٺ وڏيون منزلون ماڻي وڃي هڪڙو وڏو جهنگل هو، ڇلانگ ڏئي هرڻ انهي ۾ اندر هليو ويو. سج به باقي وڃي بچو، بادشاهه به اڃ بک تي، گهوڙو به اڃ بک تي، ٻئي پاهه ٿي ويا. گهوڙو بيحال ٿي ويو، هلڻ کان لاچار ٿي بادشاهه کي جواب ڏنائين. بادشاهه دل ۾ خيال ڪيو ته هاڻي ڀيڻسان گهوڙو به منهنجو بک اڃ تي پاهه ٿي ويو آهي، هلڻ کان لاچار ٿي ويو آهي، منهنجا به وات وات خشڪ ٿي ويو آ، چپ سڪا ٿا وڃن، نه ڪا وسي آهي، نه ڪو ڪو پاڻي آ، نه ڪو ڪا ڳوٺ آ، رڳو برپٽ جهنگ ئي جهنگ، جهنگ ئي جهنگ آ. هاڻي هرڻ ته هن کان ويو گسائي. هن دل ۾ خيال ڪيو ته هاڻي مان پوئتي موٽڻ جي ڪيان. هيء وري ڪنهن گس تي اچي پوئتي هل هلان هن ڪئي. ڪافي هن پنڌ ڪيو. وڏو هڪڙو جهنگل هو. اتي هن هڪڙي ڏٺي چمڪيدار ڪا شيء. هن کي ڏاڍو دل ۾ خيال ٿيو ۽ خوش به ٿيو ته ڪا هتي وسيان آهي. پر اتي جو ويو ته ٻي ته ڪا به وسيان ڪانه هئي، پاڻيء جو تلاء هو. هاڻي هي به بکڻو اڃ جو ماريل هو، هي به لت ڏيئي جو سمهي پيو ته اگهور ننڊ ۾ بادشاهه سمهي پيو. بادشاهه دل ۾ خيال ڪيو ته هاڻي ها دوستو مان ٿوري معذرت توهان کان وٺندس جو ٻه لفظ ٽي مون کان وسري ويا آهن. بادشاهه ڇا ڪيو ته گهوڙي کي چي ته هاڻي گهوڙو نٿو هلي هاڻي ڇا ڪيان مان گهوڙي کي هن ٻه ٽي چنبڪ وهائي ڪڍيا. چنبڪ وهائي جو ڪڍي ته هڪڙو گهوڙي کي ڪو اولو ڌڪ لڳي ويو مغز ۾ گهوڙو مٿئون ٿي وڃي لڳو گهوڙو مري ويو. مري ويو بادشاهه چيو ته هاڻي مان ڇا ڪيان. هاڻي سائين بکڻو جن جو ماريل بادشاهه جهنگل ۾ منزلون پيو ماري هاڻي ويس وڳا ته هنن جا پنهنجا الستي هوندا هاڻي توهان پاڻ ڏسندا هو ملاتن ايسين جو رهاڪو هتي جهنگل ۾ ته بادشاهه جو هيڻو حال ٿي ويو پريشانيء ۾ هن جو چهرو لهي ويو ڪا سڪون ڪا هن کي ڪا خوشي ملي ڪانه پئي. پوء اهڙي خيال سان هاڻي اها جيڪا مان توهان کي ڳالهه ٻڌائي ته هن کي چمڪ نظر آئي. جهنگل مون ويو پئي هڪڙي تلاء تي نظر پئجي ويس انهي تلاء جي مٿئون هڪڙو گاهه ايڏو هيو گهاٽو هيو پوء هڪڙو وڻ هيو انهي وڻ هيٺان جو هي ستو ته هن کي ننڊ اگهور وٺي وئي. تان ته مٿئون اچي شام ٿي، هي به اٿيو. هن دل ۾ خيال ڪيو ته هاڻي هتي ئي لڪي ويهان، هي پاڻي آ، هتي ڪو نه ڪو جانور ڪيڏهون نه ڪيڏهون ايندو. ادا ڪا مهل ٿي هي لڪيو ويٺو ته هرڻن جو ٽولو اچي تلاء تي پهتو. هرڻن جو ٽولو اچي تلاء تي پهتو. هن دل ۾ خيال ڪيو ته هاڻي ساهه ماري صفا چرندي پرندي ڇڏي چپ ٿي ويهي رهيو. ائين هرڻ هڪڙو چرندو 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 بادشاهه جي قريب آيو. بادشاهه جي جنهن مهل قريب آيو ته ان کي بادشاهه هن کي جهٽ ٽنگ مون ورتو، هرڻ قابو ٿي ويو. پاڻ ڪوهي اتي ٽانڊن تي پچائي ڏاڍو کائي ڍؤ ڪري وري لڪي ويهي رهيو. وري ائين ڪندي وري ٻيو هرڻ اچي پهتا اتي. وري به هن ائين ئي ڪيو. وري به هن هرڻ هڪڙو هٿ ڪيو. هن دل ۾ خيال ڪيو ته هاڻي هي به کائي ڍؤ ڪيو اٿم، هي به شڪار لڳو آ، بادشاهه جا هتي هيڻا حال ٿي ويا، ميرو مندو ٿي ويو، صفا ڪنهن ڪم مون نه ڪار مون. جيئن بادشاهي روپ هوندو آ، اهو بادشاهي روپ هن جو ختم ٿي ويو، لٽڙا ميرا ٿي ويا، بيحال ٿي ويو. پوء ڏٺائين هيڏي هوڏي ته نه ڪو دڳ آ نه چارو آ، هڪڙي جهنگل ۾ ڦرندي گرندي هن کي چارو هٿ اچي ويو، چارو ڏئي ۽ راهه اچي نڪري پيو. نڪري پيو. هلندو هلندو بادشاهه جي منزل ۾ وڃي پهتو. اتي جيئن پهتو ته هن کي اٿندي ڊکڻ منهن ۾ مليو. ڊکڻ چيس، ادا هي هرڻ کپائيندين؟ ڊکڻ چيس، يار هي هرڻ کپائيندين؟ بادشاهه چيس، يار هاڻي ڳالهه آهي اها ته جيڪڏهن يار ڪوٺيو اٿئي ته يارن سان ڪهڙا ليکا؟ هاڻي هي هرڻ مان توکي ڏيان ٿو. بس سنگت ۾. هن چيس، يار هاڻي تون مسافر، هن کي رکڻ کي اها خبر ڪانهي ته ڪو هي بادشاهه هن جا هيڻا حال، ميرو مندو لڳو پيو، هنن کي ڪهڙي خبر ته هي بادشاهه آ. بادشاهن جي ته بادشاهه کي پنهنجي علائقي وارا ماڻهو سڃاڻندا، هي ڪنهن ٻئي علائقي ۾ وڃي پهتو، نه هن جو ڄاڻ نه سڃاڻ. رکڻ پنهنجو يار هن کي چئي ياريء جي حساب سان هن هن کي ڏنو، جنهن مهل ويو پئي واپس ته ڊکڻ سڏ ڪري چيس، يار! هاڻي جيڪڏهن ڪڏهن به ڪا تڪليف اچئي ته مون کي ياد ڪجانء، منهنجو هي نالو اٿئي، مان هن شهر ۾ رهندو آهيان، رهان ٿو، مون ڏي نياپو ڪجانء، مان تو وٽ پيري اگهاڙي پهچي ايندس. ٺيڪ ادا بادشاهه هي روانو ٿيو. منزلون ماڻي اها راهه وٺي وري ساڳئي تلاء تي وڃي لڪي ويهي رهيو. لڪي جو ويهي رهيو ته وري ڪا مهل گذري ته هرڻ جي پهتا اتي. ائين ڪندي هن وري هرڻ هڪڙو پڪڙيو. وري هرڻ پڪڙي ۽ هن چيو ته هاڻي ڀينسان هاڻي هي هرڻ منهنجا ياري دوستيء ۾ ڪانهن، مان جيڪو دل ۾ خيال ڪري نڪران ٿو ته کپائي ۽ ڪي ڪپڙن جا ٻه ٽي ٻڳا وٺان، ڪو تيل صابڻ عطر عنبير وٺ ڪري هئان، ڪنون ٿي هئان، لٽا منهنجا ميرا ٿي ويا آهن ته ڪو وڳا ٻه ٽي سبرائي ۽ روز وڳو مٽيان. ادا وري ڪنهن ٻيء ڪنڊ ڏانهن ويو. هن دل ۾ خيال ڪيو ته هيڏانهن ويندس ته وري اهو يار آ ٽکڻ منهنجو وري متان سوال ڪري ٻيء ڪنڊ ڏانهن وڃان، وڃي ته هڪڙو الله لوڪ فقير آ دونهين پئي ٿي دکي اتي ويٺو آ. جيئن ويو تيئن ان جي منهن ۾ السلام عليڪم وعليڪم السلام. ادا انهي وٽ جنهن مهل پهتو ته هن هرڻ جو ڏٺو ته بادشاهه کي چي يار اهو هرڻ کپائيندين؟ بادشاهه هن ڏي ڏٺو، ڏسي ۽ سمجهي ويو، دل ۾ چي، فقير جيڪڏهن يار نه ڪوٺين ها ته مان هرڻ توکي پئسن تي ڏيان ها، پر هاڻي اچي يار ڪوٺيو ٿي اچي هرڻ توکي آيو، مان هاڻي هلان ٿو. فقير چيو، هي جنهن مهل وڃي پيو ته فقير سڏ ڪري چيس، او دوست، او يار منهنجا! متان به ڪڏهن الله ڪندو ڪو ڏکيو ڏينهن ڪونه ايندي پر متان به کڻي ٿيندو آهي هڪڙو اتفاق ڪا تڪليف اچئي ته منهنجو هي نالو اٿئي منهنجي هيء جاء ڏسي ٿو وڃين مون ڏي نياپو ڪجانء مان تو وٽ فورن پهچي ويندس ادا ٺيڪ آهي تنهنجي مهرباني ادا هي بادشاهه وري سائين پوئتي موٽي ويو بادشاهه جا هيڻا حال بيقرار بيکفنو ٿي ويو صفا ڪپڙا هن جا ويچاري جا ميلا ٿي ويا ادا هلندو منزلون ماڻيندو وري وڃي ٽيم سان ساڳيء تلاء تي پهتو وري لڪي وڃي ساڳي جاء تي ويٺو. ڪا مهل ٿي وري هرڻن جو ٽولو اچي نڪتو وري به اهائي ڪار بادشاهه لڪي ۽ وري هڪڙي هرڻ کي پڪڙيو. بادشاهه به پنهنجي همت ڪونه پيو هاري ڪونه پيو ڇڏي ۽ وري اتئون هرڻ پڪڙي چي ته هاڻي اڄ ٽئين پاسي ڏانهن جيڪو آ سو شهر ۾ وڃي هرڻ کپائي اچان ته ڪو لٽا ڪپڙا مان وٺان. ادا ائين ڪندي وري ٽي پاسي ڏانهن ويو ته رستي ۾ هيو اڃا بادشاهه ان شهر ۾ پهتو ئي ڪونه ته هڪڙو سوداگر ملي صبح ۾. سوداگر چيس ته بادشاهه هي يار هي هرڻ گهڻي جو آ؟ بادشاهه چيس سوداگر جيڪڏهن يار ڪوٺيو اٿئي ته هاڻي يارن سان ڪهڙا ليکا آهن اچي هي هرڻ توکي آيو. چي نه هن جا پئسا قيمت ڪر مان واپاري آهيان مون کي رب سائين گنج ڏنو آهي تون پرديسي آهين فقير آهين مسافر آهين الائي واپار ڪندو آهين الائي ڇا ڪندو آهين هاڻي هي پئسا پنهنجا مون کان وٺ هن چيس ته مون کي يار نه ڪوٺي آ ته مان پئسا وٺايان جي يار ڪوٺي ٿي ته هاڻي اهو سنگت ۾ توکي آيو. هو بادشاهه به يارن جو يار هو، هو به يار هيا، اٿيل ويٺل ماڻهو هيا. هاڻي پهرين ته مون توهان کي ٻڌايو ته ڀاڳوند بادشاهه هاڻي ان جو ڀاڳ ڏسون ته ڪيئن ٿو کلي. انهي منزل تي اهو ٽيون هرڻ به بادشاهه جو دوستيء ۾ ويو هليو وري هٿيڪالي. بادشاهه ٿڪل ٽٽل وري جيئن وري ساڳي جاء تي پهتو ته هن کي ننڊ وٺي ۽ ننڊ اگهور ۾ پيو هجي. ڪنهن پاڙيسري واري جي چوري ٿي وئي هي جو اتو ايندو ويندو هو ته هن جا پير ٿي ويا گهڻا. گهڻا جو پير ٿي ويا ته هنن به اهي پير کڻندا کڻندا هلندا منزلون ماريندا او جتي بادشاهه ننڊ اگهور ۾ پيو هو وڃي مٿو سلام عليڪم بيٺل. هن کي اٿاريون اٿ مٿي. اسان جي ڳوٺ مون چوري ٿي وئي آهي، چوري ڪري وري هاڻي هتي جيڪو آهي سو ننڊ ۾ پيو آهين.